الحمد لله، الحمد لله الذي وكفى، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اے میم کریم دی برکت ہے۔ اے میم کریم دی برکت ہے، تہوں گھر گھر وچ میلاد اے۔ کیا عرش اتے، کیا فرش اتے، محبوب مٹھے دی یاد اے۔ ہک گھر ابلیس دے غمی ہے، ہر مومن دا دلشاد اے۔ دلشاد جتھاں میلاد ہووے، او سمجھو گھر آباد اے۔ دلشاد جتھاں میلاد ہووے، او سمجھو گھر آباد اے۔ اے سائیں دا کرم، رہ ڳئے ساݙا بھرم، عیباں والیاں دیاں شکلاں بچا چھوڑین۔ اے سائیں دا کرم، رہ ڳئے ساݙا بھرم، عیباں والیاں دیاں شکلاں بچا چھوڑین۔ اے تہاݙا احسان ہے، اے تہاݙا دان ہے، ساݙے عیباں اتے پردے پا چھوڑین۔ اے سائیں دا کرم۔ جئیں منہ کولوں ہے منہ ساݙا، جئیں منہ کولوں ہے منہ ساݙا، اوں منہ توں پھیر منہ ہے، منہ پھیر ڳیا ہے، منہ نہیں بدلا، اے منہ حالے دا منہ ہے۔ توں ݙیکھ گھنیں ݙینہہ محشر دے، تے جݙاں تک کھڑسن سب منہ، پر درد جے سوہݨے منہ نہ لیا، ول کنھ ݙے کریسوں منہ۔ اے سائیں دا کرم، رہ ڳئے ساݙا بھرم، عیباں والیاں دیاں شکلاں بچا چھوڑین۔ اے سائیں دا کرم۔ حکم تہاݙے کوں سݨ کے کئی حجر ٹر کے آئے، آقا تہاݙی تعظیم لئی کئی شجر ٹر کے آئے۔ اتنا خلق تہاݙا، سارا ملک تہاݙا، گونگے پتھراں کولوں کلمے پڑھا چھوڑین۔ اے سائیں دا کرم، رہ ڳئے ساݙا بھرم، عیباں والیاں دیاں شکلاں بچا چھوڑین۔ اے سائیں دا کرم۔